یا پروردگار ہر لمحہ معافی دا میں طلبگار بسم اللہ الرحمن الرحیم کچھ سچیاں تے کچھ کوڑیاں گلاں دے نال تہاڈا بھائی تہاڈی خدمت چ حاضر جی بڑی دیر کی مہربان آتے آتے گل یہ جی یاد کردے ہیں جی وہ وقت نواب آف کالا باغ دا لگدا وا پی خان صاحب نے انگڑائی لے لئی آ جڑا کم بل پاس ہویا میرے انہاں سرخیلاں دے خلاف جڑے ویلے سارا دن منجے توڑ چھڑے محلیا چ پھر چھڑیا نویں تو نویں گڈی لے لئی پوچھا کاروبار کی آ کچھ بھی نہیں یار ایویں بس آ مال لیا کے سٹور کر لئی دا بس یہی کاروبار آ تے انہاں دے بینک بیلنس تسی جا کے چیک کرو تے تہانوں تہاڈی اکھاں کھل جان پی وہ کنے امیر لوگ آ اور کاروبار کوئی نہیں زبان انہاں نے سارا دن چلانی چگلیاں انہاں نے سارا دن کرنیاں ٹوہا انہاں نے لینیاں ارد گرد لیکن کاروبار انہاں دا کی جی فلانی چیز لے کے سٹور کر لی فلانی چیز لے لی جی میں جی کھاد سٹور کر لی میں جی دوائی سٹور کر لی میں جی دال سٹور کر لی چنے سٹور کر لے کھل سٹور کر لی تیل سٹور کر لے سروں سٹور کر لی گندم سٹور کر لی یعنی پاکستان دے اندر تسی یہ دیکھ لو کہ پینسل جڑے بچے چھوٹے پینسل کاغذ استعمال کردے اتھوں لے کے تے ڈالر سونے تک لوگ جڑے آ سٹاک دا کاروبار کردے آ یہ بہت اچھا عمل کیتا حکومت پاکستان نے جڑا انہاں دے خلاف قانون پاس کیتا اور یہ دے وچ میرے خیال 132-133 چیزاں جڑیاں وا وہ آئیاں وا جڑیاں کا سٹور کرن تے ہن شدید ترین جرمانہ ہوئے گا جیہدے وچ کھانے والیاں تمام چیزاں دالاں وغیرہ گھی چینی آٹا اور یہ متعلقہ جڑیاں گروسری دیاں دوسری آئٹم وہ پیسٹیسائڈ آ گئی وہ اپنا فرٹیلائزر آ گئی وہ جناب گوڑ آ گیا وہ جناب اٹا کوئلہ اتھوں تک مطلب کہ چیزاں رکھیاں گئیاں اس ٹائپ دیا وہ تسی ویب سائٹ کھولو گے تو تمہیں پتہ لگ جائے گا ساری ڈیٹیل اتنے دیتی آ اور یہ جرمانہ بھی اللہ کی حکومت نے ٹھیک ٹھاک رکھیا کم سے کم 1 لاکھ روپیہ زیادہ زیادہ 3 لاکھ روپیہ اور سزا جڑی آ وہ 50,000 مطلب کہ 50,000 روپیہ بھی جرمانہ ہے گا جی کسی نہ کسی صورت وہ بھی ہے گا وا اگر چھوٹا سٹاک ہی ہے وا تو سزا جڑی آ وہ 3 مہینے تو لے کے 1 سال تک آ گل یہ جی یہ کام بہت پہلے ہو جانا چاہیے سی تے اور یہ امپلیمنٹ بھی اسی طریقے نہ ہوں جس طرح قانون بنایا گیا اسی طرح امپلیمنٹ کرایا جاوے اور اتھے ایک گل کا بہت خاص خیال رکھنے کی ضرورت آ جی کہ جڑے لوگ اس چیکنگ والی ٹیمیں جڑیاں تشکیل دیتی جان ان لوگوں کے اتنے بھی چیک اینڈ بیلنس بہت شدید قسم کا رکھا جاوے یہ نہ ہوئے کہ پتھروں کی بارش والی جی کمپنی آ وہ اگوں پھر وہ جڑا وا وہ آپ ہی ڈیل ہو جائے تو وہ 4 سال بعد بھی وہ ثبوت اسے کچھ نہ لبھن بھی آن جان لگا رہے لیکن گل کچھ بھی نہ ہو جو کچھ آ تمہارے سامنے 4 سال ہوں رہا کہ فلانا جی کیس پھڑ لیا گیا 1200 لوگوں کے خلاف 1 ارب روپیے کا کیس ہے جی وہ اسی سوچتے رہے بھی یار 1200 بندے تو گل ہی کوئی نہیں جی یہاں کو پیسے وصول کریں یہ مطلب سال کے 1200 ارب روپیہ آیا جی لیکن وہ گل کی گدا جڑا وا وہ دھپ دے جی بجا رہ گیا جی تو پاکستانی قوم جڑی آ وہ رلتی پھرتی آ سڑکوں کے اتنے تکے کھانے پھرتی آ لیکن وہ جڑے آ پتھروں کی بارش تو بعد جڑے وہ بالکل ہی وہ پانی دے جدہ سمندر کی جگ بہتی ہے ادا ہی وہ بہ گیا جی اس بعد انہوں کے حوصلہ جڑا وہ ختم ہو گیا وہ مائی نے ایسی پتھروں کی بارش انہوں کے کرائی آ کہ انہوں کی تباہی لا دیتی اسی طرح جی یہ جڑا قانون ہوں پاس ہویا یہ بہت اچھی گل ہوئی آ یہ بہت دیر پہلے ہو جانا چاہیے سی خان صاحب نو میں اس گل تے مبارکباد دینا کہ انہوں نے ایک قانون پاس کیتا اور اللہ تعالیٰ انہوں نے امپلیمنٹ بھی صحیح طریقے نہ کرن دی توفیق عطا فرماوے ایتھے میرے پاکستان تحریک انصاف دے جڑے او لوگ جنہاں دے متعلق مختلف افواہاں جڑیاں اڑ رہی ہاں کہ انہوں نے جڑا وا پچھلی حکومتاں نالوں گیر اگے ہی رکھیا ہے پچھے نو نہیں کیتا انہوں نے جڑا مطلب کہ اگے شہ اگے گل بات مثال کے طور پہ ہوں خفیہ جی گل میں تمہیں دس دینا بھی اگے جہاں کو گل کسی پاسے طے ہو جاتی سی جی کو 5,000 ہوں وہ 25,000 روپے طے ہوں یہ مطلب ریٹ انہوں نے پچھلے نالوں ود گیا جی جس طرح مہنگائی ودی ہے ادا ہی انہوں نے ریٹ بداتے انہوں نے کہا ساڈا بھی خرچہ ود گیا جی بہت لیکن اتنے ہوں اپنی سیٹاں بچاؤ واسطے اپنی عوام نو سہولت دین دی خاطر اس قانون دے تے جڑا وا خان صاحب نہ کندھا ملا کے تسی انہاں دا ساتھ دیو ایتھے کالیاں بھیڈاں پاکستان چ بہت ہوندیاں جی یہ نہ ہوئے مطلب کہ وہ جان چیک کرن تے کہن جی اتھے تا سٹور دے وچ وی غلط افواہ سی غلط افواہ دے اتے اسی چلے گئے ہیں جی اتھے کچھ بھی نہیں لیکن اتھوں جیب گرم کر کے تے وہ واپس آ جان یہ کام بہت ہونا جی یہ دے تے خصوصی طور تے چیک اینڈ بیلنس جڑا وہ رکھا جاوے وہ باقاعدہ جڑا وا
ਸੈਮ ਜਦੋਂ ਉਹ ਟੀਮ ਜਾਵੇ ਉਹਨੂੰ ਮੋਨੀਟਰਿੰਗ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੈਮਰੇ ਜਿਹੜੇ ਔਨ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ, ਜਦੋਂ ਦਫ਼ਤਰੋਂ ਔਨ ਹੋਣ ਮਤਲਬ ਕਿ ਆਪਣਾ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਤੋਂ ਕੈਮਰਾ ਉਹਨਾਂ ਦਾ ਔਨ ਹੋ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ, ਉੱਥੇ ਦੀ ਜਿਹੜੀ ਪੂਰੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਆ ਉਹ ਬਿਲਾ ਤਾਤਲ ਜਿਹੜੀ ਆ ਉਹ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਇਨਵੈਸਟੀਗੇਸ਼ਨ ਸੈਂਟਰ ਹੋਵੇ ਉਹਦੇ 'ਚ ਉਹਦੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਆ। ਇਸ ਟਾਈਪ ਦਾ ਕੰਮ ਕਰਕੇ ਜਿਹੜਾ ਵਾ ਇਹਨਾਂ ਦੀ ਚੈੱਕ ਐਂਡ ਬੈਲੈਂਸ ਜਿਹੜੀ ਕੀਤੀ ਜਾਵੇ। ਔਰ ਫਿਰ ਇੱਥੇ ਇੱਕ ਜਿਹੜੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਮੈਂ ਕਰਨ ਲੱਗਾ ਕਿ ਆਵਾਮ ਦੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਸਹੂਲਤ ਪੈਦਾ ਕੀਤੀ ਜਾਵੇ ਜਿਹੜੇ ਇਸ ਗੱਲ ਦੀ ਮੁਖਬਰੀ ਦੇਣ ਕਿ ਫਲਾਣੇ ਬੰਦੇ ਦੇ ਸਟੋਰ 'ਚ ਇੰਨਾ ਮਾਲ ਪਿਆ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਜਿਹੜਾ ਉਹ ਦੇਖਾ ਜੀ ਉਹਨਾਂ 'ਤੇ ਗੌਰਮੈਂਟ ਦਾ ਕੋਈ ਪੈਸਾ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗਣਾ, ਉਹਦੇ 'ਤੇ ਜਿਹੜਾ ਪ੍ਰੋਫਿਟ ਆਵੇ ਉਹ ਚੀਜ਼ ਵੇਚ ਕੇ ਉਹਦਾ 50% ਉਹਨੂੰ ਦਿੱਤਾ ਜਾਵੇ, ਔਰ ਜਿਹੜਾ ਮਾਲ ਆ ਉਹਦੀ ਜਿਹੜੀ ਨੈਚੁਰਲ ਕੀਮਤ ਆ ਉਹ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੀ ਸਜ਼ਾ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਹੋਵੇ ਜਿਹਨੇ ਉਹ ਸਟਾਕ ਕੀਤਾ ਉਹ ਕਟੌਤੀ ਕਰਕੇ ਬਕਾਇਆ ਪੈਸੇ ਉਹਦੇ ਉਹਨੂੰ ਵਾਪਸ ਕਰਦੇ ਜਾਣ, ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤਾਂ ਕਿ ਉਹ ਅੱਗੇ ਕਾਰੋਬਾਰ ਕਰਨ ਜੋਗਾ ਵੀ ਰਹਿ ਜਾਵੇ। ਅਤੇ ਇਹ ਵੀ ਗੱਲ ਆ ਕਿ ਉਹਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਬਕ ਵੀ ਮਿਲ ਜਾਵੇ ਕਿ ਆਇੰਦਾ ਮੈਂ ਕਰਾਂਗਾ ਤਾਂ ਮੇਰਾ ਕੋਈ 5-7-10 ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ 20 ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਵਾ ਅਤੇ ਉਹ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਅਹਤਿਆਤ ਕਰੇ। ਬਾਕੀ ਇਹ ਚੋਰ ਕੌਮ ਆ ਜੀ, ਰਸਤੇ ਤਾਂ ਬਹੁਤ ਸਾਰੇ ਇਹਨਾਂ ਨੇ ਲੱਭ ਲੈਣੇ ਆ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਉਮੀਦ ਕਰਦਾ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਹਕੂਮਤ ਜਿਹੜੀ ਆ ਇਹ 'ਤੇ ਸਟ੍ਰਿਕਟਲੀ ਅਮਲ ਕਰਾਏਗੀ। DCO ਵਗੈਰਾ ਜਿਹੜੇ ਆ ਉਹ ਆਪਣਾ ਮਾਰਕੀਟ ਕਮੇਟੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਵਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮੋਨੀਟਰਿੰਗ ਕਰਨੀ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਆ। ਸਾਰਾ ਕੰਮ ਜਿਹੜਾ ਵਾ ਜੀ ਇਹ ਬਕਾਇਦਾ ਕਿਸੇ ਤਰਤੀਬ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਜਾਵੇ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੇ ਬਹੁਤ ਅੱਛੇ ਰਿਜ਼ਲਟ ਆਉਣਗੇ। ਲੇਕਿਨ ਇਹ ਬਹੁਤ ਅੱਛੀ ਖਬਰ ਔਰ ਬਹੁਤ ਅੱਛੀ ਗੱਲ ਹੋਈ ਆ ਕਿ ਇਸ ਟਾਕੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜੀ ਗ੍ਰਿਫਤ ਜਿਹੜੀ ਆ ਮਜ਼ਬੂਤ ਕੀਤੀ ਜਾਏਗੀ, ਇਹਦੇ ਅੱਛੇ ਰਿਜ਼ਲਟ ਜਿਹੜੇ ਮਾਰਕੀਟ 'ਚ ਆਉਣਗੇ। ਫਰਟੀਲਾਈਜ਼ਰ ਜਿਹੜੀ ਆ ਉਹ ਜਿਹੜੇ ਝੂਠ ਬੋਲ ਰਹੇ ਆ ਇਮਰਾਨ ਖਾਨ ਸਾਹਿਬ ਦੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਕਿ ਅਸੀਂ ਜੀ 29,000 ਬੋਰੀ ਟਨ ਜਿਹੜੀ ਪੈਦਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, 20,000 ਟਨ ਪੈਦਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਉਹ ਮੇਰੇ ਵਰਗੇ ਬੰਦੇ ਨਾਲ ਜਾਂ ਜਮਸ਼ੇਦ ਚੀਮਾ ਸਾਹਿਬ ਦੇ ਬਹਿ ਕੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਜਾਂ ਜਾਦ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਇਸ ਕਾਰੋਬਾਰ ਨੂੰ ਸਮਝਦੇ ਉਹ ਦੱਸਣ ਵੀ ਕਿੱਥੇ ਉਹ ਪੈਦਾ ਕੀਤੀ ਅਤੇ ਕਿੱਦਾਂ ਉਹ ਵਿਕੀ ਆ, ਕਿੱਦਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਸਟੋਰਾਂ 'ਚ ਪਹੁੰਚੀ ਆ, ਕਿੰਨੇ ਕਿੰਨਾ ਰਿਲੀਫ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੀ ਬੈਗ ਦਿੱਤਾ ਵਾ। ਪਿਛਲੇ ਸਾਲ ਮੈਂ ਛੋਟੀ ਜਿਹੀ ਮਿਸਾਲ ਦਿੱਤਾ ਨਾ ਕਿ ਯੂਰੀਆ ਦੇ ਉੱਤੇ ਇਹਨਾਂ ਨੇ 600-600 ਰੁਪਈਆ ਜਿਹੜਾ ਉਹ ਰਿਲੀਫ ਡੀਲਰ ਨੂੰ ਦਿੱਤਾ ਵੀ ਜਿਹੜਾ ਇੰਨੀ ਖਾਦ ਚੁੱਕੇਗਾ ਉਹਨੂੰ 600 ਰੁਪਇਆ ਬੈਗ, ਮਗਰ ਇੰਨੇ ਟਾਈਮ 'ਚ ਅਗਰ ਚੁੱਕ ਲੈਂਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਮਹੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਜਾਂ 1.5 ਮਹੀਨੇ 'ਚ, ਇਹ ਹੁਣ ਜਿਹੜੀ ਯੂਰੀਆ ਵਾ ਉਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਕਿ ਗਲਤ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਦੇ ਰਿਹਾ ਕਿ ਅਸੀਂ ਪੈਦਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ। ਬੇਸਿਕਲੀ ਸਾਰਾ ਜਿਹੜਾ ਫਸਾਦ ਦੀ ਜੜ ਆ ਇਹ ਕੰਪਨੀਆਂ ਅਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਮਾਫੀਆ ਅਤੇ ਜਿਹੜੀ ਆਪੋਜੀਸ਼ਨ ਦੇ ਮਾਫੀਆ ਦੇ ਲੋਕ ਆ ਉਹਨਾਂ ਦਾ ਇਹ ਸਾਰਾ ਖੇਡ ਸੀ ਜੀ ਜਿਹਨੇ ਇਹ ਸਾਰੀ ਗੇਮ ਖਰਾਬ ਕੀਤੀ ਆ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਰਹਿਮਤ ਕਰੇ। ਹੁਣ ਕਾਟਨ ਦੇ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਫਿਰ DAP ਦਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਸ਼ੋਰ ਪੈਣਾ ਵਾ, ਲੇਕਿਨ ਉਹ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਗੌਰਮੈਂਟ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਕਿ ਉਹਦਾ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਮ ਜਿਹੜਾ ਨਾ ਜ਼ਰੂਰੀ ਤੌਰ 'ਤੇ ਕਰ ਲਿਆ ਜਾਵੇ ਤਾਂ ਕਿ ਆਵਾਮ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਕਿਸਾਨ ਆ ਜਾਂ ਆਵਾਮ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਇਹ ਪਰਸੈਪਸ਼ਨ ਬਣ ਰਹੀ ਆ ਇਹ ਖਰਾਬ ਹੋ ਰਹੀ ਆ ਇਹ ਕੰਟਰੋਲ ਹੋਵੇ ਔਰ ਹਕੂਮਤ ਨੂੰ ਇਹਦੇ ਅੱਛੇ ਰਿਜ਼ਲਟ ਆਉਣ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਸ ਗੱਲ 'ਤੇ ਖਿਆਲ ਕੀਤਾ ਜਾਵੇ ਜੀ। ਅੱਲਾਹ